جتایا تو جتائے ہم سفر سخت مشکلیں، زند تاوان گزی جان و جگر سخت مشکلیں، پوریا گوازیں تگاں یکجا زند ماہ و سال، پوریا گوازیں تگاں یکجا زند ماہ و سال، ہم دلیں دوستاں کفی دوستی گسر سخت مشکلیں، اوتی گنجیں دیار یک جتائیں لذتی، اوتی گنجیں دیار یک جتائیں لذتی، بیل و یاراں دوست و براتاں دور و گر سخت مشکلیں، من دگے اچی نزانا بس ترا انچو گشاں، من دگے اچی نزانا بس ترا انچو گشاں، ایو کو تانا یا سال سفر سخت مشکلیں، دشمنانی چم سکاں پتئی رائے سرا، دشمنانی چم سکاں پتئی رائے سرا، تو چشیں وحدہ منی دلبر متر سخت مشکلیں، گونگو دامانی وڑا چو گونگو دامی کفتگاں، گونگو دامانی وڑا چو گونگو دامی کفتگاں، جا گئے انچیں سرامت کے ابد سخت مشکلیں، زند تاوانا گزی جان و جگر سخت مشکلیں، من جتایا تو جتائے ہم سفر سخت مشکلیں۔